درود پڑھو بآواز بلند۔ ایسی صلوات پڑھو جو نبیاں دا سلطان تہاݙے تے راضی تھی ونڄے۔ اللہم صل علی محمد۔ اپݨے اپݨے مرحومین کوں ذہن اچ یاد کر کے انہاں دے بلندی درجات واسطے بآواز بلند صلوات۔ بحق ذبیح عظیم امام حسین علیہ الصلوٰۃ والسلام و بحق منتقم ذبیح عظیم امام زمانہ علیہ الصلوٰۃ والسلام۔ دعا ہے بانیان مجلس دا پرخلوص اہتمام امام حسین علیہ الصلوٰۃ والسلام منظور و مقبول فرماوے۔ تساں تمام سامعین دی پرخلوص سماعت، میں سمیت تمام ذاکرین دی پرخلوص ڈیوٹی امام زمانہ علیہ الصلوٰۃ والسلام اپݨی نصرت شمار فرماوے۔ دعا ہے مالک اللہ شیعہ سنی مسلمان کوں وقت دے امام حق کوں پہچاݨݨ دی توفیق عطا فرما۔ شیعہ سنی مسلمان کوں وقت دے امام حق دی معرفت حق حاصل کرݨ دی توفیق عطا فرما۔ او معرفت کہ جیندے بغیر بحوالہ حدیث نبوی موت جاہلیت دی موت ہے، یعنی کفر دی موت ہے۔ مالک اللہ ہر مسلمان کوں اپݨے وقت دے امام کوں پہچاݨݨ دی توفیق عطا فرما۔ دعا ہے مالک اللہ جو بیمار ہن شفائے کاملہ عاجلہ عطا فرما، جو مقروض ہن قرض توں رہائی عطا فرما، جو بے اولاد ہن مالک انہاں کوں اولاد نرینہ عطا فرما۔ ساݙی ہر وقت دی دعا ہے مالک اللہ، جیڑھے ویلے سرکار تشریف گھن آون اساں انہاں دے سامݨے پیش تھیوں، ساݙا سر انہاں دے سامݨے ادب نال جھکے، شرم نال نہ جھکے۔ بے گھر کوں گھر ملے، بے زر کوں زر ملے، بے اولاد کوں اولاد نرینہ ملے، جیڑھی ناصر امام ہووے۔ تمام دعائیں دی قبولیت واسطے مل کے بآواز بلند صلوات پڑھو۔ اللہم۔ اپݨے اپݨے مرحومین کوں ذہن اچ یاد کر کے انہاں دے بلندی درجات واسطے بآواز بلند صلوات پڑھو۔ بانیان مجلس دے مرحومین دے بلندی درجات واسطے بآواز بلند صلوات پڑھو۔ اللہم صل علی۔ اگر ناراض نہ تھیوو تاں اے جا خالی ہے، ویسے گرمی تاں ہے، تھوڑے تھوڑے اگر کلوز تھی ٻہو، ناراض نہ تھیوائے۔ ہاں، درود ہی پڑھدے ہو تاں تھوڑے تھوڑے ہک ہک قدم اڳاں تھی پوو۔ صحیح۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ یا علی۔ نعرۂ صلوات۔ اللہم صل علی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ اللہم ارزقنا فی الدنیا زیارت الحسین۔ صلوات۔ وفی الآخرۃ شفاعت الحسین۔ واکتبنا من زوار الحسین واجعلنا من الباقین فی عزاء الحسین۔ صلوات۔ اللہم احشرنا تحت لواء الحسین واحشرنا فی زمرۃ الحسین وادخلنا الجنۃ الحسین صلوات۔ السلام علی الحسین وعلی علی ابن الحسین وعلی اولاد الحسین وعلی اصحاب الحسین صلوات۔ اما بعد، قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، بسم اللہ الرحمن الرحیم، من مات ولم یعرف امام زمانہ مات میتۃ الجاہلیہ۔ صلوات۔ ذی عزت، ذی قدر حاضرین و سامعین، شیعہ سنی دوست احباب، اہلیان علاقہ، اہلیان وسبہ، مالک زمانہ تہاݙا قدم قدم ٹرایا عبادت شمار فرمائے۔ امام حسین دی پاک اماں تہاکوں کݙاہیں کہیں دا محتاج نہ کرن۔ دامے، درمے، سخنے، قدمے، جئیں جئیں وی ایں عزاداری دے وچ جیویں جیویں حصہ رلائے، امام حسین علیہ الصلوۃ والسلام منظور و مقبول فرما۔ اجازت ہے سئیں، میں تھوڑی جئی گفتگو کر گھنساں۔ مالک زمانہ تہاکوں آباد و شاد رکھن سئیں۔ ایسی صلوات پڑھو جو امام حسین تہاݙے تے راضی تھی ونڄن۔ تہاݙے سامݨے نبیاں دے سلطان دی شہرہ آفاق حدیث میں تلاوت کیتی سئیں۔ میݙا گھر، میݙا وطن، میݙا اپݨا علاقہ سئیں۔ اساں آپ بانی مجلس ہیں۔ کوئی نویں چہرے نہیں، میں تہاݙے کیتے نواں نہیں، اتھائیں عشرہ پڑھے سے۔ مہر اکرم کول مالک اوندی توفیقات اچ اضافہ فرماون سئیں۔ بہت ہی پیاری اور خوبصورت اور روحانیت آلی مجلس پڑھ کے ویندے پئن بھائی غلام عباس۔ مالک انہاں دا سفر بخیر کرن سئیں۔ مالک عرشاں دے بخت لاون۔ تہاݙے سامݨے نبیاں دے سلطان دی شہرہ آفاق حدیث میں تلاوت کیتی۔ حسنین کریم دا سوہݨا نانا، پاک بی بی the سوہݨا بابا، پاک مولا مرتضیٰ علی دا سوہݨا بھرا، اپݨی ما ینطق آلی زبان نال، جیڑھی زبان نال وحی وی آئی ہے، جیڑھی زبان نال حدیث وی آئی ہے۔ اڄ وی قرآن قرآن ہے، حدیث حدیث ہے، ایݙی امانت دار زبان ہے مصطفیٰ دی۔ سمجھ آندی میری گزارش دی؟ ایسی زبان نال نبیاں دے سلطان فرمائے، کہیں ذاکر مولوی دی ڳالھ نہ منائے، کہیں فرقے آلے ملاں دی ڳالھ نہ منائے، میں مصطفیٰ پیا آہداں، میݙی ڳالھ تے عمل کرائے، مصطفیٰ پیا آہدن، میں پیا آہداں، من مات ولم یعرف امام زمانہ مات میتۃ الجاہلیہ، میں مصطفیٰ پیا آہداں، تہاݙے اچوں جیڑھا بندہ مر ڳیا تے ایں حالت اچ مویا، اپݨے وقت دے امام دی معرفت نہیں رکھدا، میں مصطفیٰ پیا آہداں، ایویں سمجھے او کافر پیا مردا ہے۔ مہربانی سئیں، مہربانی سئیں۔ ایویں سمجھے کافر پیا مردا ہے۔ ہاں، ایسی صلوات پڑھو جو امام زمانہ تہاݙے تے راضی تھی ونڄن سئیں۔ موسم تاں ٹھیک ہے، لیکن کپے آلا جیڑھا سیک ہے نا، ہاں، اے کھادی ویندے، باقی تاں چلو کونی، خیر ہے، اوں موسم چنڳا ہے۔ ہاں، مالک تہاݙی اے نوکری قبول فرماون، مولا کرم فرمیسن سئیں۔ تو کیا میں گزارش کیتی ہے، شیعہ سنی دوست احباب بیٹھے ہو، نبیاں دے سلطان فرمائے، تہاݙے اچوں جیڑھا مر ڳیا، ایں حالت اچ مویا، وقت دے امام توں غافل مویا، او سمجھے میں کفر دی موت پیا مرداں۔ شیعہ ہے، سنی ہے، ڳالھ اوکھی ہے، تہاݙے سراں توں نہ گزرے، میں مزید وضاحت کرینداں۔ شیعہ ہے، اگر وقت دے امام کوں نس پہچاݨا تاں بھی کفر دی موت ہے۔ سنی ہے، اگر وقت دے امام کوں نس پہچاݨا تاں ہی کفر دی موت ہے۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھدے، اگر وقت دے امام توں دور ہے تاں ہی کفر دی موت ہے۔ ڳالھ سمجھ آندی پئی میݙی نا سئیں؟ اگر علی ولی اللہ تک پہنچے، وت وی وقت دے امام توں غافل ہے، تاں ہی کفر دی موت ہے۔ میں مزید ایکوں سلیس کراں، مزید آسان کراں، بندہ آ ڳیا مولا علی علیہ الصلوۃ والسلام کول۔ بڑی ہی خوبصورت گفتگو اور بڑی ہی خوبصورت بات ہے، اگر تہاݙے ذہن اچ ٻہہ ڳئی۔ اے سرکار، ہک بندہ مر ڳئے، عمر 80 سال اس۔ میں ڳالھ بڑی ہی خوبصورتی نال ہک آݨنا چاہنا اپݨے موضوع تے۔ عمر ہے اوندی کتنی سائیں؟ 80 سال۔ ایندی عمر کیویں ڳݨی ویسی؟ سرکار فرمایا، ایندی عمر ایں ڳݨیسی، میݙا سوہݨا، پہلے پہلے ایندے سال ڳݨیسن۔ کیڑھی شے ڳݨیسی سائیں؟ سال ڳݨیسن۔ بھیجو درود سرکار دی ذات تے بآواز بلند۔ میرا بڑا سوہݨا پڑھݨ والا بھائی آکاش رضا کندانی صاحب، اے تشریف گھن آون، کیونکہ میں جملہ ولا پڑھساں، پڑھساں اے آسن تے تساں ڈسٹرب تھیسو۔ آؤ سائیں، بسم اللہ، تساں ضرور پڑھو بآواز بلند۔ آؤ سائیں، آؤ سائیں، بڑے ہی سوہݨے پڑھݨ والے سائیں، مالک عرشاں دے بخت لاونے، شکر ہے آ ڳئن۔ جو جیڑھا میرے کوں حکم ملا ہا جو پچھوں ذاکر ہن چھوڑن تے تساں لمبا کرائے۔ میں اپݨے جان کھڑا ہم بھئی گھنٹے والی مجلس تے، ہݨ اے آ ڳئے تے انہاں دا آوݨ تے میݙا ونڄݨ، اللہ خیر کرے۔ کیا گزارش سائیں تہاݙے سامݨے کیتی ہے سائیں؟ مہربانی۔ ایندے سب توں پہلے سال ڳݨے ویسن۔ فرمایا سائیں ٹھیک ہے۔ فرمایا اوندے بعد؟ سرکار فرمایا اوندے بعد ایندے مہینے ڳݨے ویسن۔ اچھا سائیں، مہینے ڳݨے۔ فرمایا اس توں بعد ایندے ہفتے ڳݨے ویسن۔ سائیں ٹھیک ہے۔ فرمایا اس توں بعد ایندے ݙیہاڑے ڳݨے ویسن۔ میں کہا سائیں ٹھیک ہے۔ سرکار فرمایا اس توں بعد ایندے گھنٹے ڳݨے ویسن۔ سرکار فرمایا ٹھیک ہے۔ اس توں بعد ایندے منٹ ڳݨے ویسن۔ سرکار سائیں ٹھیک ہے۔ فرمایا اس توں بعد ایندے سیکنڈ ڳݨے ویسن۔ فرمایا ٹھیک ہے۔ اس توں بعد ایندے لمحے ڳݨے ویسن۔ ٹھیک ہے۔ اوندے بعد ایندے لحظے ڳݨے ویسن۔ ٹھیک ہے۔ اوندے بعد ایندی آن ڳݨی ویسی۔ ٹھیک ہے۔ اوندے بعد ایندے ہین ڳݨے ویسن۔ ہݨ بندہ قدماں تے ڈھہے پیا، ڈھہے کے پیا آہدے ہیں سرکار، زمانے دی مدت دا ہین تے ختم تھی ڳئی۔ آئے او میݙا اللہ، وقت دی تاں مدت بریکی ہین تے تاں ختم تھی ڳئی۔ کشف مزیدی فرمایا، ہا ہا، اوندے بعد ایندے ساہ ڳݨے ویسن۔ آئے او میݙا اللہ، آئے او میݙا اللہ، اوندے بعد سائیں ساہ ڳݨے ویسن۔ قدماں تے ہتھ لا کے پیا آہدے سائیں، اتنی بریکی اچ ڳݨواوݨ دی وجہ؟ جیڑھا امیر المومنین جواب ݙتے، سارے میݙو ݙیکھو، متوجہ تھیوو تاں میں تہاݙے تک قیمتی جواب پہنچاواں۔ سائیں، اتنی بریکی اچ ڳݨن دی وجہ کیا ہے؟ امیر المومنین پئے فرمیندن، ساہ تاں ڳݨے ویندن، متاں کہیں ساہ اچ میں علی دی ولایت دا اقرار چا کرے، ایندی بخشش دا سامان بݨ۔ مہربانی سائیں، مہربانی سائیں، مہربانی سائیں۔ متاں سائیں، حق ادا کر ݙتا سائیں تساں۔ متاں کہیں ساہ اچ، متاں کہیں ساہ اچ میݙی ولایت دا اقرار چا کرے، ایندی بخشش دا سامان بݨ۔ بریکی ݙیکھو ڳݨواوݨ دی، ایندی بخشش دا سامان بݨ ویسی۔ ہݨ جیڑھا میݙا موضوع ہے، ڳالھ اس توں ہی ادھاں شروع تھی۔ اوں آکھیا سائیں، تہاݙی ولایت واسطے، یعنی تہاݙی ولایت تاں ہر شے واسطے ضروری ہے۔ تساں جیڑھی ساکوں ڳالھ ݙسائی ہے، ایویں لڳدا ہے بھئی نماز واسطے تہاݙی ولایت ضروری ہے، روزے واسطے تہاݙی ولایت ضروری ہے، حج واسطے تہاݙی ولایت، کئی شے قبول نہیں تھیندی جب تک تہاݙی ولایت اوندے وچ نہ ہووے۔ تئیں سمجھیندے ٻیٹھو میݙی ڳالھ؟ تے ایسے ہی تہاݙی ولایت واسطے ہݨ امیر المومنین جیڑھا جواب ݙتے، ٻہوں ہی سوہݨا جواب۔ ݙکھائیں میݙے والے پاسے۔ امیر المومنین پئے فرمیندن، یاد رکھ، جیڑھی ساہ ساہ دے وچ اساں چیک کرینے ہیں بھئی متاں ساہ ساہ دے وچ بندہ کہیں ساہ اچ میݙی ولایت دا اقرار رکھدا ہووے، اوندی بخشش دا سامان بݨ ویسی۔ یاد رکھ، میݙی ولایت واسطے ضروری ہے بندہ قائم آل محمد دی معرفت رکھدا ہے یا کوئے نہ۔ مہربانی سائیں، مہربانی سائیں، مہربانی سائیں، مہربانی سائیں۔ میݙی ولایت واسطے ضروری ہے بندہ، یعنی ولایت علی اوندی پوری تھیسی جیکوں قائم آل محمد دا پتہ ہوسی۔ ڳالھ سمجھ آئی میری گزارش دی؟ جیڑھا میں اپݨے موضوع تے ڳالھ گھن آیا۔ پڑھاں یا چھوڑاں سائیں؟ تھک تاں نہیں وے پئے تے؟ مہربانی سائیں۔ میݙی ولایت واسطے اے ضروری۔ اللہ بھلا کرے یار، پکھا لائے نے سائیں۔ انہاں دے رزق دی برکت واسطے ہک صلوات پڑھو۔ اللہم صل علی۔ اساں تاں جیویں گزاری ٻیٹھے ہیں، کوئی تیݙی برکت نال پکھا لڳے ہا۔ بھئی غلام عباس آ ڳئے، انہاں پڑھنا ہا، اساں گزارے، بس قیامت ہا جیڑھا اتھاں اساں ٻیٹھے ہاسے سائیں۔ مالک سلامت رکھن سائیں تہاکوں۔ ہک ݙیہاڑے، بس اڳاں تھوڑا جیہی گفتگو ودھا گھنوں سائیں۔ ہک ݙیہاڑے امیر المومنین منبر تے ٻیٹھن۔ سامݨے مجمع لڳا ہوئے، منبر کوفہ ہے۔ اچانک امیر المومنین نے اپݨا خطبہ روک کے اتاں منہ کر کے فرمایا، میݙا وی سلام۔ کیا فرمایا سائیں؟ میݙا وی سلام۔ بس سرکار چپ کیتی، ایویں بندے ہکو جیہے تاں سائیں نہیں ہوندے مہر صاحب مجمع دے وچ، ایویں ہک بندے ٻئے بندے کوں ایویں ارک ماری۔ اوں نال آلے جیکوں لڳی ہے نا، اوں ݙٹھے، خیر میݙیاں پسلیاں بھن سٹیاں۔ ݙٹھے ہی، کیش۔ اوں آکھے ہݨے خطبہ ختم تھیسی نا، تے علی آکھسی جو میکوں پرندیاں سلام کیتے تے میں اوندا جواب ݙتے۔ اوں آکھے میں آکھساں؟ اوں آکھے نہ نہ، علی آکھسی۔ میکوں کیوں ارک ماری؟ توں اٹھی، ہائے او میرا اللہ، تے توں آکھ جو پرندیاں سلام نہیں کیتا۔ اوں آکھے نہ نہ، تیݙے آکھݨ دے اڳے میں اٹھیا ہم تے میں چس چائی ہئی۔ ہائے او میرا اللہ، میں اٹھیا ہم، میں چس چائی ہئی، میں نہ اٹھیندا۔ اے کھسر پھسر جو تھئی ہے نا سائیں مجمع اچ، اساں عام جیہے بندے اگر پڑھدے کھڑے ہوں تے مجمع اچ کوئی اگر بندہ توجہ نہ کرے، اوندے چہرے توں ہی پتہ لڳ ویندے۔ تے جتھاں عین اللہ بیٹھا ہووے، اوں سائیں فوراً امیر المومنین فرمایا، اٹھو، کیا مسئلہ ہے؟ ہݨ ݙوہیں اٹھی کھڑن۔ جیکوں ارک لڳی ہئی نا، اوں پہلے آکھیا، سرکار، اے ہݨے تساں خطبہ روک کے سلام کیتے؟ سرکار فرمایا، ہاں میں کیتے، جواب ݙتے۔ تہاکوں کئیں سلام کیتے؟ سرکار فرمایا، پرندیاں۔ اوں آکھیا، سائیں تساں آکھے نا پرندیاں سلام کیتے، اے نہیں منیندا۔ سرکار اوکوں آکھیا کہ، سرکار فرمایا، کیا مسئلہ ہے تیݙے نال؟ او اٹھیا کھڑا ہا نا تے عین اللہ ید اللہ وجہ اللہ دے سامݨے کھڑا تے ڳئے نا وپھل، وپھل کے پیا آہدے، یا علی میکوں ڄاݨدے ہو میں کون ہاں؟ امیر المومنین فرمایا، جیندا ہیں اوندا ݙساں، جیندا لکھویندا ودیں اوندا ݙساں؟ مہربانی سائیں، مہربانی سائیں، مہربانی سائیں۔ یا علی علیہ السلام۔ اے بزرگ دا نعرہ ہی ݙٹھے وے تے اپݨا نعرہ ہی ݙٹھے وے۔ ایسا نعرہ مارو جو کم از کم کلو چوک تک تاں آواز ونڄے۔ ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ مولا تہاکوں اجر ݙیون۔ جیندا ہیں اوندا ݙساں یا جیندا لکھویندا ودیں؟ او کشے بچ ڳئی ہے مجمع چوں دی۔ سرکار فرمایا، ڈھے پو۔ بس ڈٹھا، ہݨ نال آلے جیکوں لڳی ہئی ارک، تھکے تاں نہیں وے نا سائیں؟ ہݨ اوں ہتھ لایا، ہاں، چس چائی وی۔ میں جو آہدا ہم، اڳیں تیݙے آکھݨ تے میکوں اٹھایا ہاوی تے میں ٻاہر نکلݨ دا نہ مریا۔ اوں آکھیا ڳالھ تیݙی بالکل ٹھیک ہے، میکوں تاں ہݨ اے سمجھ نہیں آندی میں ٻاہر کیویں نکلساں۔ میں اتنا عجیب و غریب تھی ڳیاں، ولا جو خسر پھسر تھئی ہے نا تے امیر المومنین پئے فرمیندن، قمبر پرندیاں کوں واپس سݙ۔ ہائے او میݙا اللہ، ہائے او میݙا اللہ۔ مہربانی سائیں، قمبر پرندے واپس سݙ۔ آپ نہیں سݙیا۔ ہائے ہائے ہائے۔ او یار، جنہاں دے نوکراں دے اشارے تے ویندے ہوئے پرندے واپس ول آون، اوکوں علی آہدن۔ مہربانی سائیں، پرندے قمبر واپس سݙے، پرندے آ ڳئے۔ میں اپݨے موضوع تے ڳالھ گھن آساں۔ پرندے آ ڳئے، سامݨے آ کے صحن مسجد وچ ٻہہ ڳئے۔ امیر المومنین کوں سلام کیتا، سرکار جواب ݙتا۔ سرکار فرمایا، جیڑھا تھوڑی دیر پہلے اتھوں واقعہ تھئے تہاݙے گزردے ہوئے، او ذرا بیان کرو۔ ہݨ پرندے ہن تے مومنین دے سامݨے ٻیٹھے ہن، میں سئیں اپݨے حساب وچ ہتھ جوڑن، ساݙے ہتھ ہوندن پرندیاں دا، جیویں ہتھ the system آ، انہاں گزارش کیتی، سرکار، تساں او امیر المومنین، میݙے آلے پاسے توجہ۔ تے جیڑھے بندے کیتے اعتراض، او سوائے عربی دے ٻیا ہر شے توں جاہل ہے۔ ساکوں عربی زبان ݙیو، اساں عربی چ کلام کریسوں، وت سمجھ آسی جو تساں کیا آکھیا تے اساں کیا آکھیا۔ سرکار زبان عطا کیتی، پرندیاں کیتا کلام۔ فرمایا، امیر المومنین، اساں پئے ویندے ہاسے سفر تے، گزردے پئے ہاسے تہاݙی سٹیٹ، تہاݙے کیپٹل، تہاݙے دارالحکومت دے نالوں۔ وݙے ساݙے پرندے آکھے، اچھا نہیں لڳدا، مناسب نہیں لڳدا، سٹیٹ ہووے علی امیر المومنین دی، کیپٹل ہووے امیر المومنین دا، تے اساں بغیر سلام دے لنگھ ونڄوں۔ اساں سیدھا کیتے تہاݙی مسیت آلا، تساں ہاوے منبر تے، اساں اتوں لنگھدے ہوئے آکھے، اے او میݙا اللہ، لنگھدے ہوئے آکھے، حسنین دا بابا، ساݙا سلام ہووی، اساں سلام کیتے، تساں تلوں ٻہہ کے جواب ݙتا ہے۔ مہربانی سئیں، مہربانی سئیں، مہربانی سئیں۔ اساں سلام کیتے، تساں جواب ݙتے۔ ہݨ اڳلی ڳالھ جیڑھی پرندیاں کیتی ہے، میݙے موضوع نال او تعلق رکھدی ہے۔ پرندے پئے آہدن، شالا حسن تے حسین جیونی، جیڑھا اے تیݙا سامݨے بندہ ٻیٹھے، ایندے جیڑھے دل اچ تیݙے بغض آلا کتا ہے نا، ہائے ہائے، اے ایندے دل اچوں نہیں نکلدا، ایندیاں نسلاں دے دل اچوں نہیں نکلدا۔ کݙاں نکلسی؟ فرمایا، جݙاں تہاݙا قائم آسی تے آ کے بدلے گھنسی، تہاݙے بغض آلا بدلہ آپیں نکل ویسی۔ مہربانی سئیں، مہربانی۔ تہاݙے بغض آلا، بغض دا کتا کئیں کڈھݨے؟ جناب قائم آل محمد۔ ہاں، دعا کرو، او ویلا آوے، جناب قائم آل محمد آ کے امیر المومنین دے ہک ہک دشمن کول بدلہ گھنن۔ اے فرق ہے، تلواراں اچ فرق ہے۔ امیر المومنین دی تلوار ہوندی ہے جیڑھی 70 70 نسلاں ݙیندی ہے۔ حق سمجھ آندی پئی نا سئیں گزارش دی؟ امیر المومنین دی تلوار نے، جناب مولا امیر المومنین ہک دفعہ جنگ صفین دا حملہ کر کے واپس آئے، تھک تاں نہیں وے ڳئے نا سئیں؟ میں ہک جملہ تھوڑا جیہاں۔ جناب امیر المومنین واپس آئے، مال اشتری واپس آئے، ہک حملہ تھی ویا تے تھوڑی دیر ساہی نکل ڳئی۔ سرکار نے جناب مالک اشتر پچھا، ہیں سئیں چوکھے بندے مار آئے؟ سرکار آکھیا سئیں 100۔ اوئیں میں اپݨے آپ وچ مایوس تھی کے مالک اشتر پیا آہدے، ہائے ہائے، ہکو بندہ ٻیا مر پوندا نا، تاں میݙے تہاݙے مرے ہوئے بندے برابر۔ فرمیندن، مالک اپݨے شہادت، اپݨی گواہی، اپݨے ایمان دی ولا تجدید کر، تیں سوچے جو میں علی دی برابری کراں۔ ہائے او میݙا اللہ، ہائے او میݙا اللہ، ہائے او میݙا اللہ۔ فرمایا، میں معافی منگدا سئیں۔ سرکار پئے فرمیندن، مالک تیݙی میݙی تلوار اچ ہک فرق ہے۔ تساں تلوار چلیندے وے، جیڑھا آوے اوکوں مار ݙیندے وے، میݙی ذوالفقار 70 نسلاں ݙیندی ہے، کوئی مومن ہووے اوکوں چھوڑ ݙیندی۔ ہائے او میݙا اللہ، ہائے او میݙا اللہ۔ مہربانی سئیں، مہربانی سئیں۔ اوکوں میں ہزار دفعہ آکھاں سئیں، تہاݙی تلوار سئیں ہزاراں دفعہ، تہاݙی تلوار آندے ویندے کوں مولا مولا، تے میݙی تلوار 70 نسلاں۔ ہݨ ہک جملہ ہے، ہے علماء آلے دی شان دا، چھوڑاں نہ۔ پڑھی ونڄاں جیڑھے علماء آلے دے مرید ٻیٹھے ہو۔ امیر المومنین دی تلوار او ہے جیڑھی 70 نسلاں ݙیکھ کے وچ کوئی مومن ہووے، اوکوں چھوڑ ݙیندی ہے۔ اوں تلوار کوں ذوالفقار آہدن، علی دی تلوار آہدن، جیڑھی 70 نسلاں ݙیکھے تے کوئی مومن ہووے اوکوں چھوڑ ݙیوے۔ عباس دی او تلوار ہے جیڑھی 70 نسلاں ݙیکھ کے اگر کوئی منافق ہووے اوکوں فوراً مار ݙیندی۔ مہربانی سئیں، مہربانی سئیں۔ علی بادشاہ دی تلوار 70 نسلاں اچ مومن ݙیہدی ہے، غازی دی تلوار 70 نسلاں اچ منافق ݙیہدی ہے۔ متاں کوئی منافق ہووے، ایندی اتھائیں چھٹی۔ تاں جرنیل ہے قائم دی فوج دا جناب عباس۔ سمجھ آندی میری گزارش دی؟ تاکہ اگر کہیں دے دل اچ کوئی 70ویں نسل اچ شک ہووے علی اچ، تاں ایکوں فوراً فی النار کر ݙتا۔ درود بھیجو سرکار دی ذات تے۔ معرفت امام زمانہ بے حد ضرور حاصل کرو۔ سرکار صادق بادشاہ دے دور ہی درود بھیجو سرکار دی ذات تے۔ سرکار دے دور وچ ہک دہریے نے، یعنی کہ ہک جیڑھا دین توں لاغرض ہئی، اس نے ہک دعویٰ کیتا جو دین تاں مکمل تھی ڳئے۔ بس میں جملہ تاکہ سرکار دی ہک اہمیت واضح تھی، دین مکمل تھی ڳئے، ہݨ تاں ضرورت ہی کونی کہیں امام دی، کہیں نمائندہ الہی دی۔ ایویں تہاݙا جعفر صادق نعوذ باللہ ایویں ٻیٹھے امامت دی کرسی تے، امام تک پہنچا ہے دعویٰ، مختصر کراں میں۔ سرکار نے جناب ہشام کوں آکھا، ہشام ایندے نال ونڄ مناظرہ کر۔ ہݨ ݙسو، سرکار صادق پئے فرمائے، تساں میݙے پاسے ݙیکھو، سرکار پئے فرمائے، اگر میں وینا نا ایندے نال مناظرہ کرݨ، تے تہاݙی وی توہین ہے، آوݨ والے ہر شیعہ دی توہین ہے۔ ونڄ ہشام توں۔ ہشام ٹر پیا، سکھݨے کپڑے، میں ایویں آہدا رہنا، نہ کوئی بریف کیس، نہ کتاباں، نہ کشے، سکھݨے کپڑے۔ ہشام آ ڳیا، کرسیاں لڳ ڳیاں، او وی ٻہہ ڳیا، ہشام وی ٻہہ ڳئے۔ اوندا دعویٰ دین مکمل ہے، قرآن مکمل ہے، ہݨ لوڑ ہی کوئنی امام دی۔ ہشام آکھے، ہاں تیݙا اے دعویٰ ہے؟ اوں آکھے، ہا۔ ہشام پیا آہدن، اچھا ہکا ڳالھ ݙسا، تیݙیاں اکھیں ہن؟ اوں آکھے، ہن۔ تیݙے ہتھ ہن؟ ہن۔ تیݙیاں لتاں ہن؟ ہن۔ ہشام آکھا، آپیں ݙیہدیں یا کوئی آہدے تاں ݙیہدیں؟ اوں آکھے، یار توں بادشاہ ہیں، میݙا دل آہدے تاں میں ݙیہداں۔ اچھا، آپیں کھاندیں یا کوئی آہدے تاں کھاندیں؟ اوں آکھے، یار کیجھی ڳالھ پیا کرنیں، میکوں بکھ ہوندی ہے، میݙا دل آہدے تاں میں کھاناں۔ ہشام آکھے، آپیں ٹردیں یا کوئی آہدے تاں ٹردیں؟ اوں آکھے، یار توں جعفر صادق دا کیجھاں شاگرد ہیں، تیکوں تاں علمی بندہ ہووݨا چاہیدا ہے، منطقی ہووݨا چاہیدا ہے۔ میݙا دل آہدے تاں میں سمداں، میݙا دل آہدے تاں میں کھانداں، میݙا دل آہدے تاں میں ٻہنداں، میݙا دل آہدے تاں میں ٹرداں۔ ہشام کپڑا چھنڈک کے کرسی چھوڑ کے پیا آہدن، تیݙا میݙا مناظرہ مک ڳیا، تیݙا چھوٹا جیݙا بدن دل کنٹرولر دے بغیر نہیں چل سڳدا، اللہ دا نظام کنٹرولر اعظم دے بغیر چل سڳدا ہے؟ مہربانی سائیں، مہربانی سائیں۔ اللہ دا نظام کنٹرولر اعظم دے بغیر نہیں چل سڳدا۔ اس وقت دے کنٹرولر اعظم دا ناں ہے قائم آل محمد۔ کوئی سمجھ آئی میری گزارش دی؟ کون ہن کنٹرولر اعظم؟ جناب۔ دعا ہے مالک زمانہ تہاکوں ساریاں کوں اپݨی معرفت حاصل کرݨ دی توفیق عطا، پہچاݨݨ دی توفیق عطا۔ ایسی صلوات پڑھو جو امام زمانہ تہاݙے تے راضی تھی۔ کوئی لمبی چوڑی گفتگو دا ارادہ نہیں، بس ݙو جملے مصائب دے فضائل دے پڑھیج ڳیا تے مصائب دے تہاݙے سامݨے عبادتاً تاکہ پہنچ ونڄن۔ میرے خیال اچ اتھائیں ہک بھائی تشریف فرما ہا یا ہݨ اڳاں پچھاں کتھائیں تھی ڳئے، جیں بھائی غلام عباس کوں آکھیا ہے رہائی پڑھݨ دا، ایویں ہی نا؟ ہاں، او بھائی ہݨ ذمے لڳا ہویا مضمون بی بی فضہ دا، شاید تساں اوکھا ہوسی۔ بس انہاں واسطے اگر او کتھائیں ٻیٹھن تاں شاید سݨ گھنسن، اگر انہاں دا دل ہا ایویں ہک جملہ رہائی دا، میݙا دل ہے تاکہ انہاں دا جو دل ہا سݨݨ تے، اوکوں اساں ایویں کروں، شام کھا ڳئی ہے سیداں کوں۔ شام کھا ڳئی ہے سیداں کوں۔ میں ہزار دفعہ آکھاں سئیں، میں ہزار دفعہ آکھاں، شام سیداں کوں کھا ڳئی ہے۔ ہائے، ہائے، ہائے۔ 40 سال جو رت رنے، تساں سݨدے آندے ہو نا، بزرگ ٻیٹھے ہو، 40 سال جو رت رنے امام، تے پچھے نا، ہے سئیں تکلیف زیادہ کتھاں آئی ہے، ماریا زیادہ کتھاں ہینے؟ فرماوے نا، کربلا۔ ہائے، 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 ہائے۔ تہاݙا بابا کتھاں شہید تھئے؟ کربلا۔ تہاݙے بھرا؟ فرمایا، کربلا۔ ہائے او میݙا اللہ، تہاݙے بھتیجے؟ فرمایا، ہے سئیں تے وت تساں شام دا ناں چا کے کیوں روندے ہو؟ ہائے او میݙا اللہ، رو رو کے میݙے امام آکھے نا، شام تے علی دی دھی دا جوڑ کائنا۔ آفرین، آفرین، تہاݙی روحانیت توں صدقے سئیں، تہاݙی روحانیت توں صدقے۔ ادھ رات دا ویلا، ہائے، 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 کتا ٻیٹھے تخت تے، سارے لعنت کرو۔ اے کتا تخت تے ٻیٹھے، ادھ رات دا ویلا، اے ظالم سخت تے ٻیٹھے، سامݨے آ کھڑن ݙو قیدی پیو تے پتر۔ اے کتا ݙیکھ کے آہدے، سجاد، قیداں رہائی نی، وطناں تے ول ونڄو۔ میݙے امام آہدن، کیڑھا وطن؟ اے ظالم آہدے، وطن مدینہ۔ رو کے میݙے امام فرمیندن، میݙی وطن تے کوئی شے بچائی ہے جو میں وطن تے ول ونڄاں؟ آفرین، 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 میݙی کوئی شے بچائی ہے جو میں وطن ول ونڄاں؟ میݙا ہݨ ایہو وطن رہ ڳئی۔ ہائے، ہائے، ہائے۔ اے ظالم آہدے، سجاد، جیڑھی شے میݙے کول ہے، میں او ݙینداں۔ جیڑھی میں تہاݙی شے لٹی، اگر میݙے کول کونی، میں اوندی قیمت ݙینداں۔ قیمت دا ناں بالکل مختصر کراں، رڄ رنئی باقر دا بابا، رو رو کے پیا آہدے، او کتا، میݙی ماء دی چادر دی کیا قیمت ݙیسیں؟ آفرین، آفرین سئیں، آفرین سئیں، آفرین سئیں، آفرین سئیں۔ میݙی ماء دے برقعے دی، میں ہزار دفعہ آکھاں سئیں، میں ہزار دفعہ آکھاں، میں ہزار دفعہ آکھاں، میݙی ماء دی چادر دی کیا قیمت ݙے؟ بزرگاں دے ویݨ ہن۔ رو کے سجاد کھڑے آہدن، ہݨ توں آہدیں تیݙی قید رہا، میݙا بخت اقبال لٹا کے، تیݙے شہر دے وچ ریہاں رت روندا، میں میت ہمشیر دا۔ ہائے او میݙا اللہ، آفرین سئیں، میں ہزاراں دفعہ آکھاں، میݙی بھیݨ تاں مر ڳئی ہے، ہݨ کیا فائدہ آیا میکوں رہا تھیوݨ دا؟ حاکم دا ہک حکم ہوندا ہے، ونڄ سجاد توں رہا ہیں۔ سجاد تے باقر آ، بڑا طویل مضمون ہے، آ کھڑن زندان اچ، اتنا رنئی سجاد امام، خدا گواہ ہے، میݙی سیݨ سامݨے دی سجاد وت مارن ہے۔ میݙے امام آہدن نہ، اے سجاد وت کوئی نویں شام ہے۔ میݙے امام آہدن نہ۔ سجاد تے روندا کیوں؟ اتنا چوکھا ݙاڈھا جو رنا ہے، سارے سفر اچ نہ رنا۔ میݙی سیݨ ݙیکھ کے امام پئے فرمیندن، اماں، حاکم آہدے میں ہر ڳیاں، تساں جت ڳئے ہو، تہاݙیاں قیداں رہا ہن، تساں وطن تے ول ونڄو۔ بی بی آہدی ہے، سجاد، توں تاں خوش تھیویں ہا جو قیداں پیاں چھٹدیاں نی۔ رو کے میݙے امام آہدن، کیڑھا فائدہ، ہݨ تاں او مر ڳئی ہے نا۔ سبحان اللہ، آفرین، کون میݙی کنڈے کڈھݨ آلی بھیݨ جیڑھی آہدی سجاد کݙاں وطن تے۔ آفرین سئیں، آفرین سئیں، آفرین، آفرین، آفرین۔ جیڑھی آہدی ہزاراں دفعہ، میں ہزار دفعہ، نوکر جو ہیں، میں ہزار دفعہ، میں ہزار دفعہ۔ کون؟ او تاں مر ڳئی ہے جیڑھی میݙے کنڈے کڈھدی ہے۔ جی سئیں۔ ہائے ہائے ہائے۔ اتنا جو رنا ہے، بی بی آہدی سجاد وت مارے نے۔ آہدے نہ اماں، ہائے ہائے، وت کوئی نویں شام ہے۔ نہ اماں، آہدے کائناں ریہا نی، ول ونڄ تے رو تاں نہ، رو کے میݙے امام آہدن، ہݨ کیڑھا فائدہ، ہݨ تاں او مر ڳئی ہے۔ جیڑھی آہدی سجاد کریں تیݙی قیداں لہا، واہ واہ، سبحان اللہ، آفرین سئیں، آفرین سئیں، آفرین سئیں۔ بس چہلم دا مقصد ایہو ہوندے سئیں، رہائی تے آنسو آ ونڄن۔ میں ہزار دفعہ سئیں، میں ہزاراں دفعہ آکھاں، ہائے او میݙا اللہ، ہائے او میݙا۔ بی بی آہدی ہے، جیڑھے مطالبے بی بی کیتن، اگر سارے پڑھوں، تہاݙا کم ہی نہیں برداشت کرنا۔ میں بالکل مختصر کراں۔ بی بی آہدی، اوکوں آکھ سر شہدا دے ݙیوے، لٹ کربلا دی ݙیوے، ساݙیاں نیزے لڳیاں ہوئیاں چادراں ݙیوے۔ ہائے او میݙا اللہ، یار تساں برداشت کیویں کر، میں ہزار دفعہ، ساݙیاں چادراں ݙیوے۔ اوکوں آکھ جیڑھے زیور اساں پاتی ٻیٹھیاں ہیں، اساں واپس نہ کریسوں، اساں نانے کوں ونڄ ݙکھیسوں۔ آفرین سئیں، آفرین سئیں، آفرین سئیں، مرحبا، مرحبا، اساں نانے کوں ونڄ ݙکھیسوں۔ اچھا اماں، ہائے او میݙا اللہ، ہک بزرگ ذاکرین پڑھدے ہوندے ہن ہک جملہ، اللہ انہاں دے درجات بلند کرے۔ ہݨ ہی کجھ ذاکرین پڑھدن، جݙاں حکم ملے نا جو رہائی وے تے قیداں رہا تھیاں تے زیوراں دے لاہوݨ دا حکم ملا، ہر بی بی، 12 بیبیاں تاں بچ ڳئیاں۔ ہائے ہائے، 120 بیبیاں چوں 12 بیبیاں بچ ڳئیاں۔ جو ہر بی بی ہتھ ودھائن، ایویں ہتھ ودھائی ٻیٹھن۔ جناب فضہ اڳاں ودھے، پہلے پہلے علی اصغر دی پاک اماں کول آئے۔ ہݨ بزرگ ذاکر آہدے ہوندے ہن، ہک زیور لہاوݨ لڳے نا ہک بی بی دے، سوا پار تے ݙینہہ ہا تے زیور لہاوݨ لڳے، دیگر ڈھل پئی، ہکی دے لہندے رہ۔ اس انداز نال زیور رل ڳئے ہن، یوں ہی لہاون ہا۔ بی بی آکھیا نال، آفرین سئیں، آفرین سئیں، آفرین ہے یار، تہاݙے رووݨ تے آفرین ہے، آفرین سئیں، آفرین سئیں، آفرین سئیں۔ زیور ہکی دے لہندے رہ ڳئے، لہہ ڳئے زیور۔ ہائے او میݙا اللہ، ہر بی بی پڑھوں تاں اتھائیں مر ویندے بندہ، اگر زیوراں دا مضمون پڑھیجے۔ لہہ ڳئے زیور۔ بی بی آہدی ہے، سجاد، ایں ظالم کوں آکھ، میں ہالیں تیݙی شام نہ چھڑیساں، میکوں ہک مکان ݙیوے، میں اپݨے بھرا دی اتھاں عزاداری کریساں۔ پہلی پہلی مجلس جیڑھی بعد از حسین بی بی منعقد فرمائی، او شام وچ بی بی منعقد فرمائی ہے۔ بی بی آہدی ہے، ونڄ اوکوں آکھ میکوں مکان ݙیوے۔ وکھرا مکان ملا۔ جناب باقر نے اعلان کیتا، او شام دے لوگو، ہائے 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 ہائے، اپݨیاں اپݨیاں عورتاں کوں ونڄ آکھو۔ میݙی پھپھی آہدی ہے نا، پہلی دفعہ شام آیا سے، تہاݙے ہتھ ہن آزاد، میݙے ہتھ ہن مجبور۔ تساں آئیاں ہاوے میݙے بھرا دے پرسے، ہائے او میݙا اللہ، پرسہ میں کھڑا آہداں۔ اڄ میں شام چھوڑی وینی ہاں، شام توں پہلے میں شام چھوڑ کے لڳی ویساں۔ اگر کہیں دی کوئی حسرت ہووے نا، میں ٻیٹھی ہاں، آؤ میݙے کول آؤ۔ ہائے او میݙا اللہ، بیبیاں آوݨ لڳ پئیاں، شام دیاں عورتاں۔ روایتاں ہن 200-300 توں گھن کے 25,000 عورت تک روایات اچ ملدا ہے۔ بھئی 300 گھٹو گھٹ گھن کے 25,000 تک۔ میں جیڑھا کجھ نتیجہ کڈھے، پہلا پہلا جیڑھا حلقہ بیبیاں دا آیا، او 300 عورتاں دا ہا۔ حقیقت ایویں ہئی جو 25,000 عورت کٹھی تھی ڳئی۔ کتنی عورت؟ 25,000۔ رش لڳ ڳیا۔ سجاد تے باقر ٻیٹھن دروازے تے ٻاہروں، رت رووݨ آلا۔ میݙے امام آہدن، جی اجازت ہے؟ اساں اندر تہاݙی پھپھی کول لڳے ویندوں۔ میݙے امام ایویں سر چایا تے رت روندیاں اکھیں نال کیتی اس نگاہ۔ 25,000 عورت ݙیکھ کے ہولے ہولے پئے آہدن، میں پھپھی توں پچھ کے آناں، اڳیں رش دی ݙری ہوئی ہے۔ آفرین یار، آفرین سئیں، آفرین، اڳیں رش دی ݙری ہوئی ہے۔ اندر آ کھڑے، میں ہزاراں دفعہ سئیں، میں ہزار دفعہ آکھاں، ہزار دفعہ آکھاں، ہک دفعہ ایکوں رپیٹ ݙے، میں ہک ویݨ کراں۔ اندر آ کھڑن امام، پھپھی اماں، جی، مر ونڄی پھپھی اماں، اماں، ٻاہروں 25,000 عورت آئی کھڑی ہے۔ او تہاݙے بھرا دی مکاݨ کیتے آئی ہن۔ بی بی آہدی، اچھا سجاد، انہاں کوں آکھ ہکے لنگے نہ آون۔ میکوں رش کھا ڳئے۔ ہائے، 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 ہائے۔ اماں تے کیویں آون؟ فرمیندن، ہک ہک ہو کے آون۔ ہائے او میݙا اللہ، کتنے پیارے عزادار میݙی حسین دے۔ اے منبر ہے، میں قسم چا ݙینداں، 25,000 دفعہ ہک ہک عورت واسطے بی بی اٹھی ہے۔ ہائے او میݙا اللہ، وت ٻیٹھی ہے، ہولے ہولے پئی آہدی ہے، بھلا ہووے تساں حسین دی مکاݨ واسطے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ میں ہزار دفعہ آکھاں سئیں، بھلا ہووے تساں حسین دی، بس زیادہ پڑھ ڳیاں، حسین دی مکاݨ واسطے آیاں۔ جیڑھی جیڑھی بی بی کوں جاہ ملی، جتھاں جتھاں بیبیاں ٻہہ ڳیاں۔ میݙی سیݨی ٻیٹھن، نال ٻیٹھن جناب فضہ۔ بی بی آہدی، اماں فضہ میکوں اٹھا۔ بازو چوں پکڑ کے جناب فضہ اٹھایا، بی بی 25,000 عورت دو منہ کیتا۔ رو رو کے پئی آہدی، او شام دیاں وستیاں، جݙاں پہلی دفعہ شام آئی ہامی، میݙے ہتھ مجبور ہن۔ 5 لکھ بے غیرت دا مجمع، تساں پتھراں نال استقبال کیتا، کہیں دا پتھر ساکوں لڳدا، کہیں دا پتھر ساکوں نہ لڳدا۔ اڄ شام توں پہلے میں شام چھوڑی ویندی ہاں۔ اگر کہیں دی حسرت رہ ڳئی ہووے، ہݨ جھولیاں بھرو، میکوں پتھر مارو۔ ہائے او میرا اللہ، میں غازی دی بھیݨ ہاں، میں علی، سبحان اللہ، آفرین سئیں، آفرین سئیں۔ میں ہزار دفعہ آکھاں، ہݨ جھولیاں بھرو، میکوں پتھر مارو، میں کہیں کوں کجھ نہ آہدی۔ 25,000 عورت سر تے ماتم شروع کیتا۔ ہک ضعیفہ آکھاں ودی، بی بی معافی چا ݙے، ساکوں پتہ کوئے نہ جو توں علی دی دھی، اساں پتھر نہ ماروں۔ ٻئی ضعیفہ آکھاں ودی، آہدی، بی بی تیݙے نال وعدہ کرینی آں، تیݙی چادر دی قسم ہے، میں تیکوں پتھر کوئے نہ مارے۔ جیڑھے ویلے اعلان ہویا جو باغی پئے آندن، میں دروازے بند چا کیتے ہن۔ بی بی آہدی ہے، جے پتھر نہ نی مارے میݙے نیڑے آیو۔ میݙا اللہ، اے نزدیک ڳئی ہے۔ بی بی آہدی ہے، شام توں پہلے میں شام چھوڑی وینی ہاں، تیݙے ذمے کم لاواں، کریسیں؟ آہدی، بی بی حکم کرو۔ بی بی آہدی ہے، ہر شب جمعہ مسافراں آلے قبرستان لڳی ونڄیں، تہاݙے شہر وچ میں اپݨے بھرا دی ہک دھی سمائی وینی ہاں، اوندی قبر تے لڳی ونڄیں، جیڑھی قبر تے چراغ نہ ہوسی آ، آیا میݙا اللہ، اوہا میݙی رل موئی دھی دی قبر ہوسی آ، قبر تے ونڄ ٻاہویں، پاݨی رکھ کے آکھیں، معصومہ، پھپھی سلام پئی ݙیندی ہاوی، آہدی ہاوی میں ولی وینی ہاں۔ آفرین، آفرین سئیں۔ میں ہزار دفعہ آکھاں، معصومہ، پھپھی سلام ݙیندی، جیویں تھوڑا جیہاں ذوقا کریں، میں ہک ویݨ کر کے، پھپھی سلام۔ ماتم برپا ہو ڳیا، عورتاں دے وچ کہرام برپا ہو ڳیا۔ بی بی آہدی ہے، کے ݙساں؟ عورتاں آہدین، بی بی، ذرا اپݨے بھرا دی شہادت تاں سݨ۔ بی بی آہدی ہے، کیڑھی کیڑھی شے تہاکوں سݨاواں؟ آہدین، بی بی، کتنا ڈھیر ارمان ہے، رڄ رنی ہے میری سیݨ۔ رو کے میری سیݨ نے عباس دا لاہݨا ݙسایا، علی اکبر دا لاہݨا ݙسایا، علی اصغر دا لاہݨا ݙسایا، حسین دا لاہݨا ݙسایا، کوفہ دا بازار ݙسایا، عسقلان دا بازار ݙسایا۔ بی بی آہدین، بی بی تکلیف کتنا تھئی، رڄ رنی علی اکبر دی ݙاݙی رو رو کے پئی آہدی ہے، میݙے آلے پاسے ݙیکھو۔ بی بیاں ݙٹھا تے رو کے میری سیݨ پئی آہدی ہے، اس ویلے تکلیف جݙاں ظالم آکھا، کتھاں کھڑی ہے عالیہ؟ او میں ٻولݨا چاہنا، میں، آفرین سئیں، آفرین ہے، میں ہزار دفعہ آکھاں، میں ہزاراں دفعہ آکھاں۔ اس ویلے بی بی آہدی ہے، میکوں اتنی تکلیف تھئی ہے جو میں موت منگی۔ میں آکھیا، میکوں موت آ ویندی۔ بی بیاں ٻیٹھیاں رہ ڳئیاں۔ اس دا 12 بیبیاں، 84 چوں نو یتیم۔ ہائے او میݙا اللہ، ترائے محمل ہن۔ مجلس توں بعد میݙے امام نے ترائے محمل اٹھاوݨ دا ارادہ کیتا۔ او میں آخری جملہ پڑھاں۔ 12 بیبیاں ٻیٹھیاں، اڄاں بشیر مہاری نہ ٻولا۔ ہائے او میݙا اللہ۔ جناب باقر پئے آہدن، بابا کنتے ونڄݨا ہے؟ جناب بشیر آہدن، ہیں سجاد مولا کنتے نیواں؟ مدینے نیواں یا کربلا نیواں؟ سجاد دے ٻولݨ توں پہلے، پہلے محمل اچوں ویݨ ہے۔ کوئی او جیہاں راہ کوئی نہیں جیڑھا میݙی رل موئی دی قبر تے ویندا ہووے۔ میݙی حسرت ہئی میں زوار بݨی ونڄاں ہا۔ آفرین، آفرین سئیں۔ جیویں میں ہزار دا، جیویں اماں آہدی ہے اونویں کر۔ ترائے محملاں دی مہار بشیر غریباں آلے قبرستان دو موڑی ہے۔ اڄاں اٹھ ٻاہندے ودے ہن تے علی اصغر دی ماں لہہ پئی ہے۔ جیویں ستیاں چھاواں دے نال، ہائے او میݙا اللہ، قبراں تے ماواں سمدیاں، ایویں سم ڳئی ہے۔ قبر کوں ہاں نال لا کے پئی آہدی ہے، جاڳیا، اساں وطن ولے وینے ہیں۔ او میݙی دھی، توں شام ڈھڳ پئی ہیں۔ صاحب، آفرین سئیں، میں ہزار دفعہ آکھاں۔ جناب سجاد آکھݨ، ڳنڈھ کھول کے ہک چولا چائنے تے ݙو زخمی در چائنے جنہاں دے اتے خون لڳا ہویا۔ قبر تے رکھ کے ٻیٹھے آہدن، قبر توں ٻاہر آ، تیݙے در گھن آیا۔ قبر ہل ڳئی تے ویݨ پیا آندا ہے، کیوں در رکھدا ہے؟ میݙی قبر اتے میں نہ پیندی۔ توں چئی ونڄ جے مل ڳئی چولا۔ ہائے او اصغر دا، میݙی قبر دے وچ دفنائی ونڄ، میں چمدی رہساں۔ دعا، میݙا مالک خالقا، جو بے رزق ہے انہاں کوں رزق ݙیوا، جو بے حق قیدی ہن انہاں دیاں قیداں رہا فرما۔